Foto Asî sunar. Yaman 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 kettim keleki yaman. Eşkuko gulab sura yaman lebzaniye. Eşkuko gulab sura kettim keleki yaman. Yaman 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 lebzaniye. Yaman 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 kettim keleki yaman. Hare hare. Necibini güvende satmış. Yola yola yola. Şapaşo. Kırkhalete zabe ikbor. Şupatre. Zabe oyla zabe disa şapaşo. Kırkhalete zabe İrfan şupatre. Oyla mola hur. Disa şapaşo. Kırkhalete zabe şupatre. Aşiret aşalan ya huriçki. Şapaşo. İrfan şupatre. هر سه گچه خواه خاطر هر چهار گچه خواه ازدا خلیف هلین سوزان. کچ میرو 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 هر له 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 میرو. کچ میرو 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 سرگز میبانی تنها. کچ میرو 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 هر له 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 میرو. کچ میرو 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 سرگز میبانی تنها. بلا بله بلا کرم که زلام بچن فراوینه فراوین حاضره بلا زلام کرم که بلا هره. Jarin yeka wekte ez nabînim Ka bikene bi dilê min ronî bike dişevê min bişevê were xewnê min tu sirana ser lêvê min. Ev hala jî bîram nare Şîrîne yar tu şîrîne tu ji dila ve birîne carek were min bibîne Gula di dila biçîne. Eşqê ez bar dikim. Ax heware wer heware dilê min maye bêware çir bikim meşq û evînê ji derdê dila neçare. Ax tu evîna dilayê, ax tu tariya şevayê, ax tu bêhna vê gulayê, çi sosina rêrevayê. Ax tu evîna di dila, ka rengê xwe bide gula, ax evînê ji di eşqê taliya derda bi kula. Şebaşa Mirza Atabey, İşte Fatih Sabi Elazade, Şebaşa. Rezawê. Şebaşa Mîrza Atabey ji bi xatirê dem Partî, ji bi xatirê Parka Gel, endamên Parka Gel. Her bijî serê Gulanê. Dikbinde. Şebaşa Mamezadê Hesên ji bi xatirê Parka Gel û Cemaeta Parka Gel geryarî sereta we her salê. Şebaşa Mamezadê Hesên ji bi xatirê Cemaeta Parka Gel, ji bi xatirê endamên Parka Gel, mehvanên Sirûdyan Şêxan Helîşto. Şebaşa Mamezadê Hesên ji bi xatirê Parka Gel, Hemî Êvar û Misafira ji bi xatirê ser û binê Govendê. Şebaşa Abdullah Turan ji bi xatirê Silhedîn Demîrtaş, ji bi xatirê her du çavê Silhedîn Demîrtaş her salê. Yeah! Şebaşa Rıdvan Beloğlu ji bi xatirê Mûnefa Faysal Beloğlu. Şebaşa Cevher Acar ji bi xatirê Parka Gel. Şebaşa Cevher Acar ji bi xatirê kurê xwe Sinar Zêde heta Hevsû ji dera Amedê Kedyarî. Şebaşa Cevher Acar ji bi xatirê Hevsû ji dera Amedê ya Şirnex. Sebiske ya ya ezra budrejen le le yare hoy delali vay vay le serkez gimrari oy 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 مدفي يالي راميسي يالي يالي ويلي روشو بيفالي اوي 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 ويلي يا ولا تباجي من الاشكال هوزي بولي خوازي خدي مراد منو بينو بالا بن حاصل تيار تيار شرابه اقدلا لي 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 يالي واي نالت شبه قابالي اوي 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 اخي. دشلانیا درمان های یا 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 سیدای من. خالين ياري وهيا ويلف قوزو قمرينا ويو يو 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 خي در مالا بي ملاي لي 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 ياري هو يدلالي ياري ويلف قوزو قمرينا ويو يو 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 خي وزن المال يا يا مال فجري ما ياري وهيا لي لي ياري ويلك كيف كزينة وي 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 وزن وان ديوانة فكري ما خورت بولينا نشان فرس وفلوانا هاي دلالي لي لي ياري ماي ويلي برج جورينا وي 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 جوته دريا ياري هوي دلالي ويلي محضر جينا وي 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 ويلي يا ري لي ياري بجم بلندش کل هازده باری خوازی خود امراد منو بجنو بالا بلند حاطر بیا چوه چرابه حق دلالی لی لی یاری مای نالت چوه بگاباری وی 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 خی. خاطر آیدن اینجا مالا اینجا همیشکا مالا اینجا همیشکا بستانه کم دیاری و متمه دشلان یا سسته نام عزیز عجر. جارا بابا وی جارا وی جارا حیران جارو وی جارو وی جارو وی جارو وی جارو وی وی بابا تا حیرانی بروش خوشتنه وش نزارای جبوت شند من جبر حمید دارم بایفتر من جبر حمیم قابو والله ونزا يا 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 إن الجنة باقي خوشترن صحبتا دوستو يا را يا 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 وي وي بابا دوستو يا راي وي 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 دبل حيران مساق به هيلو بابا لو وي دوستكاوي وراي. چیا جدید مثل سلای حیران جارا چیا جدید مثل سلای دشت کا سلوب یا زاخو کا بهدی نشر نخا رنگین جزیره بوتال مقابله یاری که خلق عالم همه لسر لیوه بیم یا منو حیران مشمشخان و دل جارو وی وی بابا تا حیرانی وی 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 وز گوزلم گوزل خان یا جارو وای ولا وز بطانا کراسه و کتابانه وز ملهمال سر دسته خورتولاوانه. حيرون جورو سنديو واي لمن رجلك الرشكون ناسب برفك واكبيو ولا ونزانا سنبيل حيران مستوردن قرمز سردسته گچکه یه لی لی یه یه وای وای بابا باد یا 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 وای وای گچکه بیشنگه گری هاتبی کتبی واسطنگه ولا بده ببچم تو با خالو خطو نشانا گردنه. ویلی ورد خلیج نفتنگه. هر که گفت گران. گزو آیدین اینجا عثمان. Yala 35 BSA 366 Arabokî ve bila ji devê re darokê ojîlye biçe xastê. Şabaşa Hacı Güneş bu hatırı Abdurrahman Daimbeş İsmi Ciziri bu hatırı bitime deşlaniya. Spor kime? Şabaşa Mehmet Emin Acac bu hatırı İsmi Ciziri Abdurrahman Daimbeş. Şabaşa Mehmet Emin Acac bu hatırı Abdurrahman Daimbeş. شايا على الجرة بوشاويت مز دواتوي والإصبحي بوشاويت كيفو صحبتوي را بجنوي را كيفو شايا آیدین اینجا. سب خاطر ماما عزیز آیدین اینجا همیاس بوشاویت. شکری باران بو خاطره کیف مالا حور عبدالرحمن دنبجره 100 میلیون که یه شبا شکری باران بو خاطره مالا حور. شاباش عزعجش بو خاطره منیر آلتون بو بجناویا بلندره کیفاویره. شاباش عزعجش. Abdurrahman Daymbej bixweste bi time deşlanya ji mala hûr re. Çabaş Abdurrahman Daymbej bu xatirê bi time deşlanya çiya dêrşeviya. شاباش عزیز بلی اولو بخاطر سر و من گوبنده گوتمه دشلان یارا شاباش عزیز بلی اولو شاباش علی بلی اولو سب خاطر بتمه مسافرا. شاباش علی بلی اولو بتمه دشلان یا مالا حور عبدالرحمن دنگبش. شاباش مالا بلو بخاطر پارک ایرادا شرنه بریمان کتلوش بخاطر بریمان کتلو مالا بلوش بخاطر بریمان کتلو غایتنا پارکیا گل پارکیا گل پارکیا گل. شاباش مالا بلوش بخاطر پارکیا گل بخاطر پارکیا گل بخاطر مامو ما بریمان کتلو بو ایرادا شرنه گوبندیا سر گوبندیا پارک گره مامو مامو ماموره ماموره. شاباش مالا بلو کیفاش مالا حوره مالا زاوره بتمه دجلان یارش مالا حوره. شاباش آیله مالا بلو خیراتنا پارتیا مایا گل کیفاشیا سرکش گوبنده ایرادا شرنخ بریوان کتلو دیسا آیله مالا بلوش بخاطر پارتیا مایا گل بخاطر سربونه گوبنده. شاباشا آیله مالا بلوش بخاطر یلماز باشخان پارتیا گل دیسا مالا بلوش بخاطر پارتیا گل. ناوه زریا من خوخه بستان البجر کوخه ناوه دریا من خوخه بستان البجر کوخه حاجی زریا ناز مکه زریا مشغله توخه حاجی زریا ناز مکه زریا مشغله توخه. شاباش آیدن اینجا شب خاطر مالا حوش بخواد. شاباش آیدن اینجا بخاطر مالا حول بخاطر زاباتیا مالا حول. شاباش آیدن اینجا هیرو گیره مالا حول شب خاطر هیرو گیره. شاباش آیدن اینجا شب خاطر هیرو گیره مالا حول بتمه دشلانیا. شاباش آیدن اینجا سب خاطر دشلانیا بتمه دشلانیا. مامو احمد سرسر موتی. Navê Zeryab Spî ye, fistanê li bejnê spî ye. Navê Zeryab Spî ye, fistanê li bejnê spî ye. Hacî Zeryab nas neke, Zeryabên zewicî ye. Hacî Zeryab nas neke, Zeryabên zewicî ye. Hey hey! Ser serê min rê be Şeh Mehmed. Başa destan bu xatıra Berivan Başkan, bu xatıra Berivan Mutlu Başkan. İrada Şırnak, İrada Cizire. Şabaşa Deşteraniya, Şabaşa Destan, bu xatıra Berivan Başkan Kedyari. Şabaşa Destan, bu xatıra İrada Gerek Kurt. Şabaşa Aydın İnce. Bu xatıra Keyf Şaya Malahur. عايشو فاتو دبلابي. Şabaşa Abdülkadir ji Almanya Kedyari ji bu xatıra Kadir Belioğlu, Partiya gel. Rıdvan Belioğlu, sen Fatih Rıdvan Belioğlu. Ji bu xatıra Malbata Zavera. Şabaşa Abdülkadir ji bu xatıra Hemî meyvana misafir ailemana Zavera Kedyari. Şabaşa Abdülkadir ji Almanya Kedyari ji bu xatıra Partiya gel hemî meyvana Kedyari her sabi. Yere! Şabaşa Dumama Zaverxane ji Almanya Kedyari ji bu xatıra Zavatiya Pısmamê xwe Mazlum. Şabaşa ji bu xatıra Camini û Barış û Taybet. Zozan xweşin mêrgo rezin, Ayşo Fato deblabe. Zozan xweşin mêrgo rezin, Ayşo Fato deblabe. Medgo wê tedgo wê Ayşo Fato deblabe. Medgo wê tedgo wê Ayşo Fato deblabe. Şabaşa Xane ji bi xatirê mala Mehmî Saleh Kedyari. Şabaşa Xane ji bi xatirê mala Mehmî Saleh ji bi xatirê temamê deşteraniya Kedyari her salî. Şabaşa Mame Hacı Güneş ji bi xatirê hemî deşteraniya ji bi xatirê govenda hemî deşteraniya Kedyari her salî. Mame Hacı Güneş ji bi xatirê hemî deşteraniya govenda Kedyari. Yela! Şabaşa Xane ji bi xatirê خالت آقا ساری مالباتا همیشه Kedyari her sal. Şabaşa Emine Mala Naziş bu xatirê mala hur. Emine Mala Naziş bu xatirê mala hur. Şabaşa Mustafa bu xatirê deng avazı govenin. Abdurrahman Dengbeş Kedyari her sal. وين تسري بزرين جاين بربلين آه يا لمانو واني بدي تقوم بدرهو جليلين اي وزد من جباشرة من قرمي وزمان من قبلين اي مقايا يا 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 من قبل سلم قوم قدم وجه هاي هاي. دلام لیلی ای دلای هاي ليلي هاي غريب المجاري هاي مانام لیلی دنگ آواز تهر صاحب بابا من عبدالرحمن دنگ بیش. جستن خیره دعوت هوات خیره سپاسی هوات. سرسره من سرچاو ماتی دنگ آواز تهر صاحب مالا تهر آوا به خودت سرسره من کم نکی انشالله شبا شب رضا به محسنش بخاطر میوان هزار خاطی سرچاواتی شبا شب رضا به محسنش بخاطر میوان هزار خاطی برضا به محسنش بخاطر میوان هزار شباشا بارش هالتنش بخاطر خیراتنا مالا محمی ساله شباشا بارش هالتنش بخاطر خیراتنا مالا محمی ساله شباشا مالا حاج عارف بخاطر های میوان مسافرا تمامی دشتران که دیاری شباشا مالا حاج عارف بخاطر های میوان مسافرا ایلا مالا حور بخاطر سر بنه ببنده یالا شباشا هارون بخاطر هر دو چاوه عشیرات تایا شباشا هارون بخاطر عشیرات تایا هارون بخاطر عشیرات تایا شباشا مالا حاج عارش بخاطر آیلا مالا حور بخاطر خانه 100 میلیون که دیاری هر سالی یالا یالا شباشا جبار مالا حاج عارف بخاطر های میوان مسافران 100 میلیون که دیاری شباش عثمان گوونج بخاطر پارکاگل کیف و شهیوان عثمان گوون بخاطر عبدالرحمن هور ولد غریبی زاخو که بعدینان وزریت اوی که دیاری شباش عثمان گوونج بخاطر عبدالقادرش بده حتی آلمانیا که دیاری آیلا بیرا شباشا عثمان گوون بخاطر خلیل آیلاوی بخاطر مظلوم زواتیاوی شباش عثمان گوون بخاطر منیر و آیلاوی شباشا عطای مال محمیشانه بخاطر آلا مال هور حمیشکه شباشا عطای مال محمیشانه بخاطر مال خالقا برکوریا بخاطر حمیشکا که دیاری شباشا عطای مالم همیشانش بخاطر دنگ آوازی سلسله هر سالی هر بجی امام قاده هر قاده علانه و اماما شباش آیدن اینجا بخاطر مال حور آیدن اینجا بخاطر کیف و شهایات دشترانیا شباش آیدن اینجا بخاطر هیری گره مال حور شباش آیدن اینجا بخاطر کیف و شهایات مال دشترانیا که دیاری هر سالی شباشا نسیم گیون بخاطر پارتا گل سال که دیاری شباشا نسیم گیون بخاطر مال حور بخاطر گوبندان که دیاری شباشا نسیم گیونش بخاطر حمید دشتلانیا بخاطر سر بنه گوبنده بخاطر میدینیا سر بنه گوبنده یالا هر بجی یلماز آتای هره هره شباشا مروان gün بخاطر علمانا gün شباشا مروان gün بخاطر عزه بنده شباشا عزه بنده. بخاطر چتنگین خالد دین. شباش عزیز بنده. بخاطر بنگو بنده آیلا خان. شباش عزیز بنده. بخاطر آیلا مالاگین. شباش مروانگین. آیلا مالای ندیو. شباش عبدالکریم مالا حور. بخاطر مالا علانه و خیرات نواکد یاری. عبدالکریم مالا حورش بخاطر آیلا مالا علانه. سر سرا سر شوا. شباش اردانی ندی. بخاطر حمید ارسلانی کدیاری. اردانی ندی. بخاطر زبات پسمان خواه مازدوم. یه هره هره. شباش بشری حمید ارسلانی بخاطر مالا زاوه مالا حور بخاطر باب زاوه خلیل بخاطر زبات کره مازم که دیاری بخاطر سگ و بندی امام خواه همه حزو همه حزو. شباش بشری ارسلانی بخاطر دستران که دیاری هر صابون. یالا یالا. ولی میوان رجا هرچه دخوازه سرسپایا خدانه ماسات یدانه سرسپایا خدانن برجه بیگوزاوه یه دخوازه سرسپایا خدانه اشکرم قبل سرسپایا خدانه رحمت دی بابا هر فداسی وای بابا هره هره. شباشا مال حاج عارف جبار بخاطر سگ و بندی خارج خو احمد. شباشا جبار مال حاج عارف بخاطر خارج خو احمد سگ و بندی هر سامی. یالا یالا هره هره. شباشا حسن سیمر بخاطر خالق عبدالرحمن دنگبش. شباشا حسن سیمر بخاطر هر دو چاوه یوسف جزیری بخاطر اکیبای که دیاری بخاطر مال علان حیم میوانا که دیاری هر ساوی. شباشا مام قاده مال علانش بخاطر هر دو چاوه مام عزیز آجار. شباشا مام عزیز آجار 100 میلیون که دیاری بخاطر مام احمد و سرگو بندیاوی بخاطر خیرات مال علان سر چواتی. شباشا مام عزیز آجار 100 میلیون که دیاریش بخاطر سرگو بندی مام احمد بخاطر آیلا مال علانه. شباشا جبار مال حاج عارمش بخاطر هر دو چاوه امام عزیز آجار گوبنداوی هر امام قدری وای بابا. Yanis Yusuf Yusuf. Şevaşa Mert Mervan Gün ji bi xatirê Delîl û Dergis Çawî. Şevaşa Mervan Gün ji bi xatirê Ahmet Bayar. Şevaşa Mervan Gün ji bi xatirê Hakim Hakan. Here ma Mehmet. Wey baba. Hay celebe, hay celebe, devlay baba baş celebe. Hay celebe, hay celebe, devlay baba baş celebe. Me kirişandi halebe, devlay baba baş celebe. Me kiri ani bhalebe, devlay baba baş celebe. Here, here. Şabaş Abdurrahman Çakır. Şbukatı Ali Gün, Malbata Vikiye Diyari. Şabaş Abdurrahman Çakır Şbukatı. Partiya gel Hamim Meyvanı Musavira. De. Cellem cellebim bizina Devlay baba baş cellebe. Cellebim cellem bizina Devlay baba baş cellebe. Me ani dani bigizina Devlay baba baş cellebe. Me kirri ani bigizina Devlay baba baş cellebe. Here ya ya. Harbici piyanist Burhan. Vay baba. Hare hare. Harbici Ritim Çokan. Hala. De. Cezire cezire vay, cezire cezire vay, سعد وزنجيلة وي دلالة من وزيرة وي، سعد وزنجيلة وي شوف رشا من وزيرة وي. شباشا باب من عبد الرحمن دنگ بش بخاطر هر دو چاو امام عزیز آجار و سگ و بندیاوی، بخاطر حمید اشتلانیا، بخاطر عشرت چای درشو، بخاطر مالا حور، بخاطر مالا محمید صالح همیشه که دیاره هر صابی. یالا میر حسن باطلی، میر حسن باطلی، عبدك شما تو تجري دلالا من خلق بري، عبدك شما تو تجري دلالا من خلق بري. جزيرة وجزيرة واي، جزيرة وجزيرة واي، سعد وزنجيرة واي، شوف رشا من وزيرة واي، سعد وزنجيرة واي، شوف رشا من وزيرة واي. شباش حسن زاخوکا دلال که دیارش بخاطر باب خو عبدالرحمن حور، بخاطر محمید حور، بخاطر حاجی حور، بخاطر برای مهوان بلچیقا، بخاطر باب زاوای، بخاطر چاوه محسوم بر زاوای، بخاطر زاوه، بخاطر خوشگاه خودرت. شباش حسن زاخوکا دلال 100 میلیون که دیارش بخاطر. Xweka xwe Helîma Kediyarê her sabî. Yana yana. Şebaşa Serhat Yel. Ji bi xatirê mala Hûr Kediyarî Şebaşa Serhat Yel. Ji bi xatirê mala Hûr Şebaşa Serhat Yel. Ji bi xatirê desteranê Hemîşka Şebaşa Serhat Yel. Ji bi xatirê mala Hûr Şebaşa Serhat Yel. Ji bi xatirê desteranê Hemîşka Şebaşa Serhat Yel. Ji bi xatirê keyf û şaya destelanê. Herîse oy mama. Şebaşa Hesen Zaxoka Delal Sad min ke diyarîş bi xatirê Mame Zave Naîm Sad min ke diyarîş bi xatirê Babe Zave Xelîl her du çavê yana yana. Şebaşa Muhtar Naîm Yaşar ji bi xatirê ayla mala Înediya Şebaşa Muhtar Naîm Yaşar ji bi xatirê qeza Çiyayê Dêrşew Şebaşa Muhtar Naîm Yaşar ji bi xatirê Hemîd Deştelaniya eşîra Çiyayê Dêrşew ji bi xatirê sergovendiya xarzê xwe Mame Ezîz Acar Here Bayram Şebaşa Çiyager Çiyayî ji bi xatirê Hesa Şirnax ji bi xatirê ji bi xatirê Çaparzê Axa Pîroz yana yana. Şebaşa Mame Hacı Güneş ji bi xatirê sergovendê Mame Ezîz Acar. Here yana.